زما آواز اور زما سیلیم کار پر خیرے جی انتہائی ستڑے ما بیگا ما دیر کے دری جلسی کڑی دی اور دشپی غالباً دو بجی را رسی دلے مو بیا سار بیا پاسی دلے مو کچوں کی دی جویل خان سر ما وعدہ کڑی وا داغے مطابق میں حاضری کڑی دا اللہ دے دا کلے خاد و آباد لری اللہ جل جلالہ قرآن مجید کی فرمائی قل بفضل اللہ دلال ذو جلال پر حمد باندے چی مرادن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فبذالک فلیفرحو وتقوا یا چی فدی دوار دی خوشانی وشی هو خیر مما یجمعو خوشحالی کول مولا کریم فرمائی هو خیر مما یجمعون د جناب محمد رسول اللہ پزاد بانی خوشحالی کول پا قرآن کریم خوشحالی کول مولا کریم فرمائی دا ڈیر بہترین عمل دے دا حمسن چنسانی تزان دا پار جمع کئی دا سروار کونین جناب محمد رسول اللہ طول صلی اللہ علیہ وسلم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات با برکات اللہ دی کائنات بار رحمت را لی گلے رب کریم فرمائی وما رسلاکا اللہ رحمت للعالمین سرور کونین ذات مبارک دا ٹول کائنات دا پارا اللہ رحمت را لے کے لے دے لب داری خلق ہوئی دم دینی منوری دا جانان دنیا تا دا تشریف ہو رہی نوڑان دی لگ دا عرب ماحول لٹوئی خلق بجندی لنخ خولی بیت اللہ شریف تب خلق بربن رات لنا اے دیو بلوینو تتگی ناستو دشمنی بپا کلنو روانی وی مولا کریم جل جلالو اغختل چی امن دراشی دہاگ امن را وسنود پارا مولا کریم جل جلالو دمکیم و زمین پخار کے دبنو حاشم پخاندان کی دبنو حاشم بخاندان کی دا قریش بقبیل کی
दाबदुल्ला से प्रचार के वारे की द आमिनी रजी अल्लाह ताला ना पगीग मुबारक के पबारा रे मियल अवल बानियो दवे कुल पैदा गुलो सरोरी कोने द मदीनी मनोवरी द जाना नरा तो सरहालान बदल शुलो दुश्मनी पा अमन बदल शुआ दुश्मनी पर और वाले ही बदल शुआ जंग पा अमन बदल शुलो नफरत पर मोहब्बत बाने बदल शुलो लुर दमोर प्लार मिनो पी जंदला خلق دالار در جلال جل جلال خود وحدانیت سر اشنا شلو ندی وجن اللہ رب جلال جل جلال فرمائی لقد من دمدینی منوری د جانان در اخلو سر لوی امن را وستو لب تاریخ لطوی دمدینی منوری د جانان د تشریف ری نورانی چکم ظلم و کم بربریت روانو مولا کریم جل جلالو ماحول رحمت بانی بدلی تا چی خپل بچی خکولی خپل لوخ خکولی داستا کمال نده داستا محبت نده لازم دی پا مسلمان مانی چی لوخ خکولی نو د نور د خلولو نوړانې د سرور کونې نوم مبارک کول کی سبحان الله چې محبوب استان لوګی شم ستا پرات لو سره د انسانیت راغلې دي ستا پرات لو سره د مین راغلې ده ستا پرات لو سره د شفقت راغلې دي ګر انسان خو د انسانیت نه خبر نو قرآن کریم را والی سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتو نوڑانی دا قومن حالات قوری لکا دا شعیب علیہ السلام قوم بواخلو د شعیب علیہ السلام په قوم کې څه نقصانات وو کمې خامۍ وې د شعیب علیہ السلام قوم په ناپتول کې کمې کولو ناپتول کې مې ورانه کولو الہ العالمین باغی عذاب نازل کړو د لوط علیہ السلام قوم په زنا کولا د زنا په وجه باندې الله پاک قوم عذاب را وستو د موسی علیہ السلام قوم ته الله امر کړو تاسو به د خالی پورس میان نه نیسئ هغې به د خالی پورس میان نیولی هیلې او بهانې مې ورته کتي د شعیب علیہ السلام قوم مذاب سره مخ شلو دلود علیہ السلام قومن دا عذاب سر مخشلو دا موسیٰ علیہ السلام قومن دا عذاب سر مخشلو او گوری آغا گناہونا دا سروری کانی پلین لینی امت کی موجود دی زناشتری غلاشتری جواریشتری ناپتول کی کمیشتری ہاں
خدای سورا نافرمانی کی و آغا قوم بانی اللہ عذاب روستی ہوں او دا سرور قومی پا قوم اللہ عذاب نراولی وجہ سلا قرآن کریم بنی بانی گوائی وما کان اللہ لعذبهم وانت فیهم محبوبا اللہ دسرور کو نیر بومد بانی حق عذاب نراولی داغ و یدانا چی دمدینی منوری دجانان ذات فدوی کی موجود دے دے حضور ذات زمون دا پارم رحمت دے زمون دا پارم خوشحالی دا سرور کو نیر تائیدار حرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راتلو سارا حالات بدل شوئی یواد مقیم و زمیت نا سرور کونین بچے کم طرف تدلون حالات بدلی دل چہ رسول اللہ مبارک مدینی تا تشریف نو روڑے نشا مدینی تا مدینہ نویلا خلق بوتا یسرم ہوئی سمیں بوتا ویلی او یسرم آگ اسم کی تغییر شی چی کم اسم کی نا بیماری ہو رہی گی چی دا کم اسم کی نا بیماری ہو رہی گی لکا بلا تیبی بلا تیبی چی را کرونا مسئلہ را گا لخلق بیا چینا تنک لل وہی دغل دخل کو پانی دا مرض لگی دغلن مخلق یسرم تا نتلل وی یسرم کی بخل کو بیماری لگی مولا کریم جل جلال اول محبوب را وستلو سرور کونی مدینی منوری جانا جی بی قدم کی خودلو اللہ رب جلال دا یسرم مدینہ جوڑ کرلا دا مدینی منوری دا جانان دا شریف اور ایسرا اس میں یسرب تا سوک یسرب نوائی اس اغیط مدینہ منور وائی دا سروری کونیل پرادلو دمرا خیست شلا چی ہر مومن مسلمان ارمان لری اور دا ٹو بیماران و مسافر مدینی منوری تزیم چی بیمار لارسی اللہ رب جلال مدینہ کی جوڑوی اول دا غزمکی دا بیماری خوری دا اس اغزمکی کی بیماران روخی گی دادمو ایمان دے دا
تازم ایمان و قیدر چی بیمار مدینی منوری تلار شی نو اللہ اغلا صحت ورکی ولی حل دا امام الانبیاء موجود دے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم برکاتی کلک تاریخ دا حلیمی بی بی اولت وی حلیم بی بی چا بی جندلا حلیم بی بی چا بی جندلا ولی بنو ساتی نور کورن لگنی دا خلو یا عبادی مولا کریم جل جلالو بکی دا حلیمی بخرا بیدار کلو حلیم آبائی فرمائی دا بھارت و تلیو ما دشت و بیابان تا و تلیو ما مال یو خیمی او آجر آلیم حلیمی حجاز تلاڑ شاہ مکی معظمی تلاڑ شاہ مدی پا مکہ معظم کی دا اللہ عزیز پیغمبر پیدا شریع دا محمد رسول اللہ شقان و غرین حلیمہ رضی اللہ تعالیٰ نا کور ترالا خاوند وی خاوند ما تیو غیبی آواز کی گی چپا مکہ معظم کی محمد رسول اللہ پیدا زمکی معظمی تزمان ددغی معشم تالاش کو ما کہ اللہ می پنسیب رسولو لہ اللہ می پی دمان دا غریبی اون دا فقیر خدمکی مالا با اللہ دا غفا خاطر بانی ددوارو جیہانو خیر راکی دارا وانشو جی حارس دید خاون نام و حارس سنام ایوا حارس نام ایوا بیگا روغ رمتم روغ رمتم بیگا چی سارا پاسی دا ماما گاز بان تا سید جی بگو اتفاقی روغ رمت دیدا مان دا جی بی تحریرم نرے کڑے کولے میں دشو بیگا میں دری جرسی کری دم رو پروان میں نوائے او چھے سار را پاسے دم آواز ناس دے قول دے کہ میں جلیل خان سر وعدہ کڑے وا میں بیابا جلیل خان مانا خپشی لار باشم امم بھی نی تسلی بھی ہوشی لو کہ ہرسی رو خپکے گے منہ گزارا منہ کو خیر دے کا خیری لو کہ تاسو زمان عمر دے بیابا خودے مقارا ولی بیانن برہتر گزارا کبھی خیر دے خواہ گزارا با کبھی کرنے جی رادی دلن و آوری حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا را روان شولا مکیم و زمیل رادی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائی ما کر دیر غریبی وا دیر غریبی دو جن زمان خوراک دیر کم ہو او دا دیر خوراک دا کمی دا وجی نظم آسینو کی پیمنو
او پدغ کال اللہ مالم بچے را کڑو ہاں بچے بمی دلوگی دوجی نگری دلو ماوی کزم اکیم و زمی تلالش ما او زما دا خپل بچے جاڑی دلوگی دلاسا یا مال سم بچے را کئی او دما سینہ کی پئی نوی نو ما سم جڑا کئی نو بیا خو مال سم بچے نہ را کئی مکی مو زمین ترانیز دی شما ما مولا کریم درخواست کرلو کریما دکال خالی جو لئی تلی ما چا مال بچے نرا کرو مولا کریم چی دا پیر ما تخا مخا بچے ملو شی دچی مکیم و زنی ترانیز دی شما زمان کلی دنان مال مخیل رانی ہر یوی دنان ما سم پلاس کی نیولو پخی کی نیولو ماوی حلیمی مالدار مالدار ما شمانا دن زنانا یوڑلو خودی خبر چی سوک بوی موکنا مکم وزمکی مکیم و زمیل شرالم یو دروازی لزا بلی دروازی لزا بلی دروازی لزا دا مکیم و زمیل پدا کسو کی گرزیدم چارا تویل حلیمی تول ما سمانان زنانو یوڑل دلت یو یتیم دے محمد رسول اللہ نامدا محمد رسول اللہ نامدا دا آمینی بی بی فرزن دے خطولوا کی دنی کسر دے او نکی پا حرم شریف کی ناس دے دا حرم شریف نورلم پا دروازو ننوتم عبد المطلب سیم ناس دو دور نزدی شم ماو تاویل عبد المطلب سیم زو دا بنساد نراغلے ما دا بنساد دا قبیلی تور ساریم او زه خبر شم ستا په کور کې الله یو نسی پیدا کړی دی نو کوم خوښې دا بده بچی مال راکوي نو عبدالمطلب صاحب ورته ویي چې زنانا سرواری کونیم چاله نه ورکوو زه د یو زنانا انتظار کوم د یو زنانا په انتظار دا غینم حلیمہ دے دا حلیمی انتظار کو دا چا انتظار کو دا حلیمی سعدیی رضی اللہ تعالی عنہ انتظار کو دی موتی سوائی بز حلیمہ عباد ماورتو ویل دا حلیمہ سعدیی عباد خواب تحلیمی بچاو وی خر ازر آپسی سرواری کونے دا مدینی منوری دا جانان دروادی للا روان شولا دا قید و جہان نکا محترم دین مخی مخی روان دے دروازی لو رسید لا حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چیز دن نور لما
محمد رسول اللہ پاکمرہ کے آرام کئی سبحان اللہ جناب محمد رسول اللہ ماتا اکت اللہ وی خندر راتا وی مچی بچیا چی پا ہر قیمتی زان سر بدی بوزم کخی چی پا ہر قیمتی تا بز زان سر بوزم جناب محمد رسول اللہ مغی کی رواق استلو سبحان اللہ کچھ ما رسول اللہ مبارک غی کی رواق استلو نو دخو غریب ہوں ما نادار ہوں ما وجود کی میں پیم نو خوراک میں نو کرے وجی سنگا میں محمد الرسول اللہ کی اگلا راگے جناب محمد الرسول اللہ کی اگلا راگے نبدا حضور علیہ السلام پرات لوبان زماد وجود حالات بدل شلا دوار سنی میں دا پیونا ڈکشوی محمد رسول اللہ میں غیت دوا چولو دا آمینی رضی اللہ تعالی عنہ دا کون رخصتی گمان لگے اخلاص ہو سبحان اللہ آمینی رضی اللہ تعالی عنہ دا خپل بچے پری خپل غی کم خی کی اونی ولو و تیری محمد بچی آئے اللہ دی زما پا جنبانی او زلبیا مکی معظمی تراولا اللہ دی اوزل راولا چیزی دیو گی نم حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ فرمائی ما محمد رسول اللہ پغی کی واخستلو دسولی دا پاسا کی ناس تلما حال اسور لیوان داغِ طرف نرات لے نشوازِ پزے بے دمی کولی ایک درو شریف ہوا ہے خیر دیو نا شریف ہوا ہے اجازت پہ آواز میں ناس دے بے گا روغ رمٹوں میں اچھے سار رہا پاسے تب شک رہا پرے ہوتے ہو ناستے جی بہن دکار ہو جو ناشری پہ ہوا ہے اچھے تاس رہا سر ہوا ہے مال مزور رہا نکی لوگوں کے تاس برہ سر ہوا ہے رازی ملائکان دیدن تد جانان رازی ملائکان دیدن تد جانان Thank you.
बीबी मरियम बीबी हवा लगला हम आसिया बीबी सारा लगला हम आसिया बीबी सारा हम आसिया बीबी सारा दामिनी रिदराजी वरदास मान राजी मला ډیر په خلاص را نه شریف وای یار ما ته ورې زه په سالې ما تاسو نات نشې ویلې تا د خوري بای ګلو باندې ورنه کما تا د خوري بای ګلو باندې ورنه کما ستاد مکینا قربان ستاد مدینه قربان Oh, God.
Yeah.
baran Sim.
दूसरे टाइम का वही दोगे अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन या अल्लाह या रहमान या रहीम या करीम या हय्यू या क़य्यूम मौला करीम हाजिरीन जमा व खान दहाजिरीन जमे मोरो प्लार बखा द मोरो प्लार सिलसिले नसब बखा जमुदा जलील और सब पर दिनों पर दुनिया पर दौर खुशहाल का दखलास और दासा खुदा कबूल और मंजूर का दासों दखल की भी मजलिस के नाश्ते या अल्लाह सरजमाए दारे नु पैजतुन माला माल का दद्वार जिहान खुशहाल नसीब का या अल्लाह कुल रहमो करम मलगरे जिंदगी बाहर आड़ के अल्लाह जमू इमदाद की और जदे महफिल मिलाद बबरकत के अल्लाह जलील खान पकोर के खुशहाले रावली इज्जत नदी अल्लाह तुम उस्ताद से नसीब की अल्लामा कुदरत शाह मरहूम मौला करीम ने पकबर नूर बाराम की सब्र मशरान के शरान ने दी किली नारी नाजान व फाशी दी अल्लाह भी उबखी जमूर अंदार दगुल टबर पदवा की चल्लाए मफ़िरत नसीब की कोस्तान बाबा ने रहमत पदवा के हाथ की चल्लाए दरजात बोल उनकी पदिकर के सुमर फोल गई शिवी दी नारी नदी जना नदी अल्लाह दे तो टोल मफ़िरत नसीब की जो द जलील खान पर अजदार पातिश हूँ अफसोस दार चिलक में आवाज़ बराबर वे चिलक मस्तिखों में कड़े हुए यार हर कार के खुद राजी करना हर कार के अल्लाह राजी कारी नौशा से दे खुदे दे खुशहाल की इलाहु लालमीन निजम गोस्ता से दिनों दुनिया खेस्त की बखरवान दे खुदे खुशहाल की नसीब दादा दे खुदे खुशहाल की मोहम्मद शकील जान दे खुदे खुशहाल की इलाहु लालमीन निजम गोस्ता से दिनों दुनिया खेस्त की सल्लल्लाहु तआला अला खैर खल्क ही मुहम्मद।